45 سال ءَ ما اودا بیڑی ءِ کارخانہ ءَ ما کار کو، کار کو، تی سیر ءِ پیسہ ما جمع کو، شر انگا دگہ پیسہ ما بچینی۔ نی رئیں دیما چاری، ہمے سال محمد گوٹے رشکہ ءَ چاری، ہمے منا سیدھا منی گسا تکے منا با۔ ہاں بھائی جان، کجا رئے؟ اڑے منا سال محمد گوٹا روگی ایں۔ سال محمد گوٹا کجام، کجا رئے، کجام جاگہ ءَ؟ اڑے ہمے you be L bank ءَ چی ساری ءَ منا ایر کن۔ اچھا، نوید ایڑے دکان دیما ایر کن، ہمدا جامع مسجد ہے۔ انا اڑے ایشی ءَ چی کمے دیما۔ دیما ماما اسلم اور روپ شیخ ءِ دکان ءِ کرا ایر کن۔ اڑے انا یار، ہمشی دیما کبینے نے، پالے کبینے، ہمشی نام بولتا یار، ہمشی یار۔ ہاں، انور نہیں تو ہمے انور کبین والا۔ ہاں، ہمے، ہمے، ہمے یار، ہمے مرد، ہمے۔ بیا نند، بیا نند، ترا براں گڑا، بیا، بیا۔ اڑے بابا، پہلے گاڑی ءَ اسٹارٹ مکن، تو وتی پیسوانی منا بگو، چکا پیسہ تو گرے؟ ما 200 روپی گراں۔ اڑے بابا، 200 روپی باز ایں۔ چکا دے؟ اڑے بابا، من ترا 150 دئیں۔ سرا ستا بدے 150، بس بریں۔ اڑے بابا، ترا خبرے ما ٹنگو آدما چے پیدا ہوں۔ ما بیڑی ءِ کارخانہ ءَ کار کرتا کرتا 40 سال ما وتی آروس ءِ پیسہ جمع کرتا۔ انی ما روگاں ڈائریکٹ ما آروس منا کنگی ایں۔ حرام با اگر یک بیڑی ءَ ما کشتا۔ تو بیڑی نہ کشتا، شراب وارتا، ہرچی کتا، ما ترا اودا لینا، منا 150 ہم بدے۔ آ شر، شر بابا، بریں، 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 بریں۔ اے بابا رشکا والا، تو کمے آرام ءِ سرا یار، ما دوشی ریلا سوار کو، ریلا اتنا جھٹکا منا ندا، تو ادا منا شیشلے تی الدا۔ اڑے بابا آرام ءِ سرا کمے۔ تو آرام ءِ سرا نند نہ، تو آرام ءِ سرا برا۔ اڑے بابا، تی رشکا جھٹکا ورگا یار۔ اڑے بابا، تی رشکا۔ اڑے شوم، تی رشکا چی؟ خراب بیت، دگہ چی بیت؟ مہر کا مردم، مردم چاراں دکے دیں، برے نہیں، دگہ چی کنے؟ ارے جلدی کا، جلدی کا، جلدی کا۔ منی یار گاڑی خراب ہے، کمو دکا دے گی۔ گاڑی خراب بیت۔ آؤ، آؤ، اڑے دکائی داتا یار، تمہارا سامان۔ اڑے یار، تئی گاڑی وہ چو گرانے یار، نہ روگے وہ یار، چی کریں؟ خراب ہے، تو بھی کم ہے، ہمت کا دکھائی بدے کو، تو خالی نشتگے۔ شر اڑے بابا، تو اوشے کہ منی رشکا گرانے، گڑا تئی رشکا ما کمے سبک کنی نا۔ بیا، بیا، بیا۔ برے، برے، ما لٹ جالا ایر تو نی رشکا دی کمے سبک بیت۔ برے، برے۔ تو نہ سمجھے یار، ایرا یار، کمو دکے بدے نا۔ برے، برے یار، نی تئی رشکا سبک بوت، ما وتی ہڑ بھی جالا آئے لائت ما۔ تو نہ سمجھے یار، چونی جاہلیں مردمے اے، جالا ایرا کمو دکائی بدے نا۔ ارے، ارے، شاباش ہے یار۔ تو وتی رشکا سبک بوت، ما وتی چپل بھی لائنتا۔ شوم بڑا گاڑی دکا دئیگی، تو وتی وزن ہلکا کنگے، تو چی کنے دگہ وتی پل والا آنجگا بھی کشے ایر کنے۔ ہاں، اڑا بابا بسم اللہ کا تو سلپا بجا، اللہ خیر کا، انو رو یار۔ شکر ہے، اڑے اسٹارٹ بیت شوم بڑا۔ گاڑی تو اسٹارٹ ہے یار، اچھی فلم ہے، مارا تو فلم ہوتا۔ اور اڑے رکشے ہے یار، تو غلط پلیٹ ہے، کتنے بیچارے یار، تو دوست مارا ایر کو۔ برے نا، نی برے نا جلدی یار، نی جھٹکا مدے یار، ما وت دوشی نے ریل کا جھٹکا وارتا یار۔ اے راڑے، نیٹورک بھی نہ مشے۔ آ دکان والے جست ترا مردم ایڈریس داں۔ اے را۔ ارے، اے منی پیسہ ہے۔ ارے ہو، ہو یار، تئی پیسہ ہو، ہو یار۔ بابا بزو تئی پیسیاں۔ ما ٹنڈو آدما بیڑی کارخانہ کمپنیا کار کرتا۔ ما 40 سال ما ہمودا کتگو، ما انی اتکگو تئی سیرے کنگا۔ بزو تئی پیسیاں۔ حرام با اگر ما یک بیڑی کشتا۔ تو چرس کشتا، بیڑی کشتا، تو اچھی کتا، اترا دھونس کشتی، برو منا وتی پیسیاں کرایہ گوں کارے، برو۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں واجہ۔ ارے بابا، اے پولو ءِ لوگ کجام اے؟ پولو ءِ لوگ؟ ہاں۔ ہاں، تو یک کارے کا، اے گلی ءَ برو۔ ہاں۔ راستے دستا سیمی لوگ۔ اے گلی ءَ؟ ہاں، وہ بھی پہلا گلی، اسی کمبا ءِ کشا۔ بس، باز باز تئی مہربانی لالا، باز باز تئی مہربانی۔ خیر ہے، ما خیر ہے۔ ٹنڈو آدما بیڑی ءِ کارخانہ ءَ 40 سال کار کرتا، وتی سیرے پیسہ جمع کرتا، حرام با اگر ما یک بیڑی ءِ کشتا۔ یار، اے چی انسانے ءَ، چی گوشگے ءَ، وت سر ءَ وا۔ چیا یار، چمپل منا وا سکا جت یار۔ بلے یار، 40 سال ما یار بیڑی کمپنی کار کو، کار کو، وتی آروسے پیسہ جمع کتا۔ بلے ما وتی لوگ، ما وتی بلت۔ لوگ نی بارے منی کجام بیتے؟ اڑے ہاں، گیٹ وا ہمائیں بدلی نہ بوتا۔ منی کرا ہمیشہ ہمیں منی لوگ بیتے۔ ابا، ابا، چکا سالا رند ما اتکو ابا۔ اے بس، اڑے، اڑے، تو فقیر آرام نے، اڑے، فقیر، اڑے، اے فقیر کسے تا رستا؟ اڑے شوم، اڑے، اڑے، درا فقیر شوم، درا کجا کپتگے اڑے؟ ابا، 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 من تئی چلو، من 40 سالا رند اتکگوں۔ اڑے، منی چلو جان، اڑے۔ ابا، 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 40 سالا بعد، اڑے، اتکگے ظالم تو، اڑے۔ ابا، ابا۔ اے بیڑی کمپنی تو کار کرتا کرتا تئی دیم تو بیڑی بڑے تا شوم۔ ابا، حرام با اگر ما یک بیڑی کشتا۔ اڑے، باز منا خوشی بو، بیا، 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 من بیا۔ ابا، آڑا زورے، آڑا زورے، ابا، آڑا زورے۔ تو ترا جو فقیر کرتا تو ما آوشے ترا فقیر سمجھی نا بابا۔ ابا، چے کنی یک چپلی آودا ما وار پیشے منی بڈنگا سچ گئے۔ بند، بند، بند ابا، بند۔ اللہ۔ صفا تو نگاہ وا دگی نمرہ بوتگے تو۔ ابا چے کنی میں آروس ءِ واسطہ وا محنت کنگ پڑی تے۔ چو تو منی ساگ مانگو کو نا؟ ارے بابا تو بے فکر بو، بل تو ٹیلی گرام کت این وڑے بے یوکو، ٹیلی گرام کت ٹیمی۔ ارے انو دورا یہ موبائل درتگا موبائل۔ 2 منٹ بیا پونا اور آورتی پکا۔ شما موبائل ءِ بدلا ہکرے بلائیں آنجگے تو ادا بستا۔ بیا تو یار دنیا سا چاندار سمری بس انگا تو حالی ہما کت۔ ابا، تو ہانجگے ہبرا کنے، ہے ما 2500 بنائے تا، 2500۔ 2500۔ 2500 ما بنائے تا۔ ابا تو آنجگا بھائی منا آروس سے منا زیادہ فکر ہے، ابا تو منی آروس طے کو نہ کو۔ ارے بابا بوتا بس یہ کالی 5-10 منٹ گپا بس۔ 5-10 منٹ ما گپا کری تئی آروس پکا۔ ابا جلدی کا، اچھی کرے جلدی کا ابا۔ بس وہ تو بے فکر بو تئی ما بالکل کنی ما بالکل تئی آروس ہم دئی طرح۔ او تو بے فکر بو۔ تو بڑا ہمیں وہ تو چیز زر ہر تا ہر تئی یہ کاری دستا تو ٹلانے آئے گئے۔ ابا، ترا چے خبرے، اے گودڑی ءِ توکا ما 1.75 لکھ روپی مان پٹا پیدا ہو۔ حرام سرا، شوم حرام سرا۔ ادا بازاں، دز چکار بازاں۔ حرام سرا چوشیں گپاں بگاڑے، تو اڑے مردم یہ پسی ہے۔ ابا نو تو برو کمو حرام بکا، اے گودڑی ءَ وتی بدے، مارے وت سنبھالی ایر کنی، تو بے فکر بو۔ ابا، اے گودڑی ءَ شری ءَ سنبھال کا۔ نہ، نہ، تو بے فکر بو، بے فکر بو۔ ما آرام چے کنی ابا، ما ریلا کو اتکو، مار پادانی اور اتکتا نیتکو۔ با، تئی بچہ انچیں کارے کرتا پیدا، تو خوش بئے، گلا بال بئے۔ ابا، چی زامے تو جتا، چی تو کردارے ادا کرتا، منا بگوشی۔ ابا، ما وتی پیسہ بچائینتگاں، ما بغیر ٹکٹا پسیلت کا ٹپتا اتکگوں۔ ارے، نی بابا، ارے تو پسیلا ٹپتی اگر ہلا مگا ترا پولیسا بھی گتے، گڑا میں نہ ملے سجے رو تو پٹتگا۔ ابا، بلے سزا منا ملے، سجا رایا ما وتی پوزارا بستا اتکگوں۔ ابا، شر شر تو دگہ برا یل دے، تو آرام کن، یہ تی من بورڑی بھائی میں ایر کنی، کم آرام کن، تر صحیح۔ شر ابا، گڑا ما کمے وپسی۔ آؤ۔ تو بلے جلدی منی ہمے کارا بکنے یار۔ ہاں، ما کنی، کنی۔ ارے، اے واب جنگے وا۔ بیڑی، بیڑی، بیڑی۔ اے شوما بیڑی کمپنی ءَ کار کرتا کرتا، شی دل و دماغا ہمیں بیڑی، بیڑی بابے بتا دی۔ چنو؟ بیڑی۔ چنو؟ چنو؟ او چنو؟ کئے تو کئے؟ ابا، ابا، منی گودڑی کجے نا دزے اتکا۔ ارے بچہ، چون دا؟ چی بوتا؟ ابا، دزے اتکا کسے تا؟ گودڑی کجے؟ ارے کورے، زیادہ تو بیڑی کمپنی کار کرتا کرتا تئی ٹیلوک بھی بند بہ گیا۔ ارے تئی پرانے سنگتی بولو، بولو۔ ارے بولو تو، ارے بولو، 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 بولو۔ ارے، منی کسانی ءِ سنگتے بابا، منی کسانی ءِ سنگتے، ما یک ترا یاد کرتا بابا۔ بولو، بچا تئی براسا 45 سال کمپنی ءَ بیڑی ءِ کار کو، حرام با یک بیڑی تئی براسا پکشتے۔ من، من، من چرے گپتا نہ کنے۔ ملے، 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 بولو، ملے، ملے، ملے۔ ملے سنن؟ بس شکر ہے اللہ، ما وت کار کری تئی سرا ترستو۔ چنو، وشی یارے۔ 2 گھنٹہ ساری ءَ کاکا منی کرا اتکا۔ تئی رشتہ ءِ باروا۔ منا گوشتی، چنو واسطہ رشتہ پچا۔ اما بلی دو اڈھائی گھنٹہ آرام کن۔ گڑا ما رواں گپ تران کناں ملانی گونے۔ ہاں بابا، تو چون کو کار بو نا؟ کاکا، فکر مکن۔ من تو دوئیں رہیں، انی ما گپ تران کنیں۔ مردم راضی ہاں، بے فکر بے۔ ہاں، چلو شکر، شکر۔ مردم راضی ہیں، بس، بس، باز ہے۔ ہاں، تو بے فکر بے، بالکل، مردم راضی ہیں۔ من کو بارے منی چنو جانا را جان ملی کہ نہ ملی، اللہ بزان۔ نہ، نہ، اچھے شرے نہیں کاکا، ملی تھی۔ ہاں۔ بس گڑا بولو براس، تو جو استے ہبر طے کتا، تو چارتا، رشتہ چارتا، نی تو چوک تو ابا ء بزور گڑا ہمان کو، ما گڑا گو رواں ملا ء بھی بندوبستے ہوا کنگی ہے نا۔ ہاں، ہاں، نیکیں کار دیر مکن۔ ہبر ما پکا کتا، آ راضی ہیں۔ نی ما کاکا ء براں، آ وتی پیما جستے کن، وتی پیما گپ جان، گا بہتریں۔ شریں گڑا بولو براس، تو گڑا ابا ء بزو ہما ہما برو، ما گڑا رواں ہمے ملا ء بندوبست ء کنا کرایا۔ ہاں۔ شریں۔ ہاں، شریں، بلے۔ بیا، بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے بیا، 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 برزا دے۔ نا، نا، بابا، نا، شرے، شرے، میں جان رہے ہیں، شرے۔ منی، منی، منی۔ میں کہو برزا بو۔ نا، صحیح ہے، منی، منی۔ واجہ کنر کے بر کاں، گڑا ہر یکے کہ وتی سنگا چگل دا۔ ہاں۔ ما ہم وتی سنگے چگل دیگا حقے نہیں، میں وقت آگا کپ، شریں نہ کپ میں وقت۔ واجہ، تئی سنگے چگل دیگا ساریا گواتا کشتا، بر جالا کپتگا۔ گولو اتا ساریا بنی کرنا۔ ابا گڑا تو راضی ہے؟ ہاں ابا، تو اتا بنی کرا، منی چم سرتا۔ واجہ، منی یو چکے باز شریں چکے، تمیز والا ہے، نندگ، پادگ۔ نوں تو وتی بچے حالاں بدے، بارے چون ہے، چون نہ۔ ما اشکتا عمر کم مدنی۔ دادا، اشی بچ ہمیں 40، 45 توکا ہیں۔ نوں تو وتی زاگے حالاں بدے۔ نانے پچا کوڑے گراتا، گجرے حلوہ بنائے نہ۔ واجہ، منی چکا قیمہ، گوشت، سبزی، مرغ، بریانی، کدو حلوہ، ہرچی تو گوشے، منی چک گشاد۔ گڑا واجہ، منی نیمگا چی رشتہ پکا ہے؟ پکا، منی خیالا اصلا چہ رند نکاح بی بی۔ شکر یا اللہ، شکر یا اللہ۔ شکر، مبارک بی بابا۔ مبارک، خیر مبارک۔ ابا بولو، ترا بھی مبارک بی۔ خیر مبارک، خیر مبارک۔ واجہ، ترا بھی مبارک بی۔ مبارک، واجہ، مبارک، مبارک، مبارک۔ واجہ، مبارک۔ ملا اللہ بخش کے لوگ کجام ہے؟ اے گلی آ۔ اے گلی آ؟ ہاں۔ ملا۔ ہاں، ہاں۔ ہاں، چیئے؟ ملا۔ ہاں۔ مرچی عصرا رند منی نکاح ہے۔ ہاں یار، دیت کی نکاح، عصر نماز آئی نکاح وانے نا۔ ملا، من ترا 500 زیادہ دے آئی چے۔ وہ صحیح ہے، صحیح ہے، مرچی عصر نماز کی نکاح پہلا تئی وانے نا ما۔ صحیح ہے، صحیح ہے۔ آؤ، ترا پہلا آئی گی۔ صحیح ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، میں کھایا برو۔ اے لالا، لالا، انگو بیا۔ ہاں ملا۔ لالا، تو منا چنچو دئے، تو گری گوشے 500 تو پرسا دیا۔ ملا، تو 5000 دئے نا۔ انہ نا، سارا پنچ۔ ملا، میں 45 سال پی ڈی اے کمپنی آ کار کرتا، تی سیرے پیسہ جمع کرتا۔ تو منا دئے پیسہ، تی نکاح عصر نماز پہلا تئی نکاح وانن بھائی۔ دیما تئی مرضی ہے۔ شرے ملا، شرے گڑا من ترا دیاں، 5500 من ترا دیاں۔ گڑا تئی نام کئے؟ منی نام چنو ہے۔ چنو ہے، گڑا صحیح ما کائیں رسا سیدھا مودا۔ صحیح مردم افزور گروں پیدا کو۔ شرے، شرے گڑا ملا۔ شرے۔ کا دیر یار، مغرب بہ گئے یار، سالوک انگا گار ہے۔ بابا، تئی بچ کجے لوٹائینے، جلدی مغرب بہ گئے۔ بس آ، پیداک، پیداک، پیداک ملا۔ سالوک، تو ٹنڈو آدما چہ چکا پیسہ کمائینتا؟ ما اڑے 45 سال ٹنڈو آدما ما کارخانہ بیڑی کار کرتا، اوڑا تک 2 لکھ روپیہ ما کمائینتا۔ آرام با ما یک بیڑی من نکشتا۔ ملا، ترا وا خبر ایں، ما ٹنڈو آدما بیڑی کمپنی ءَ کار کتا، 45 سال ایں۔ آرام بابا، یک بیڑی بھی من نکشتا۔ منا بیڑی نو واسطہ نہیں، کشتا نکشتا نو واسطہ نہیں، جلدی لے تئی نکاح وانے ناما۔ ملا، ہاں۔ تو اے مردے نکاح وانینگے؟ اشی بانور جست تتا۔ نکنے؟ ہاں، ہاں، انو، ہاں۔ منا گشتا، ما انتظار کرتا پیدا۔ او۔ ہاں۔ ہاں؟ اڑے، منی چکے واسطہ یکے تو بدے۔ یکے 2 روپیہ والا کیک بار کنگے تا، دومی نہ دے تا یار۔ یکے دگہ دے۔ ارے بچا، منی بانور تتا تو منا دو دو کیک ورنا ہے، ترا کائے دعوت داتا؟ اڑے مسیتا اعلان بیتا۔ اڑے مسیتا اعلان بیتا، میت اعلان بیتا، وار ہے۔ نکاح اعلان بسکوٹ اور کا تو سچے سے پہلے ترا کمرے پیسہ ما چو آرتگا۔ بیڑی کمپنی کار کتا، 45 سال۔ ما ہمے پیسہ جمع کتگا، نی ایشی منی بانور بیتا۔ نو من چے بکناں؟ ارے ما و ترا نگوشتا بیڑی کار۔ ارے میں کسی کا شو بس، شو بس۔ منا چیا جنے، آ بانور وا تت شو، منا چیا جنے۔ شاہ کسی تئی بانور آڑے۔ 45 سال ما اودا ٹنڈو آدما بیڑی کمپنی کار کو، حرام ما یک بیڑی نہ کش، 1.75 لکھ روپیہ ما کمائے۔ ارے شاہ کسی تئی بیڑی کمپنی تئی بڑا ہو۔ بابا، منی 5500 پیسے بدے تا نا۔ ملا، تو برو میت، میت اچھا غسل مسل بدے، تو نہیں بس 5500 ملی یا بانور تا، مارا وتی بانورا پٹا۔ ارے بچا، ارے کجا رو گئے؟ ارے مری دے ما تو چی چارے؟ زدی زر کمائی ہمائی کرے، برو رندے پتا گرک بو۔ اوش تئی سالوک، اوش ملا روچے نہ تو بھی۔ یار ما بے بیٹھا نشتگیں دوا۔ سالوک وتا تو شو منوس۔ شو مودی دے مارا سیا کی پبلک پاٹ میں منا مزہ۔ شے بہتر ساری پتا۔ Oh, no, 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 no. اے، بدے سائیکل، بدے سائیکل۔ ارے، شما ہمارا گوشت ہی وہ شروع سائیکل گوشت تھا۔ نو، ارے، گوشت موٹر سائیکل ہی پیدا ہی رہے۔ ارے، گوشت ہے بابا۔ ارے، ماما ہے، ماما۔ ہاں، رواں یار، اے پولیس والے نے کہا چین کر۔ اڑے کڈا، اڑے ما ٹھنڈو آدمے سالوک یار، ما بیڑی ءِ کمپنی ءَ یار، ما 45 سال کار کو یار۔ حرام با اگر ما یک بیڑی نہ کشتا یار، پدا بھی منی بانور تات، مرچی ما نئیلی نے یار، مرچی ما گری نے، مرچی ما نئیلی نے یار۔ ارے یہ مرد و شریں گپے گو اڑے، منا گاڑی اللہ نہ نہ، گڑا ما چیے بے پائدہ وتی سرا بار کرتا اڑے شومارا۔ اے او شغال، بیا تی گاڑی بر اڑے، بیا، چلو تی گاڑی مرا۔ اما، اے گرم جلا تو کجا روگا ئے؟ تو برو آرام کن گسا۔ ابا، ما بانورا تچگایاں۔ تو بانورا تچگا ئے؟ او، من تچگایاں ابا۔ تو ہکا گڑا تو تیز تچگے، تو سجے ملکا را دور دور دار کتا یل داتا۔ ابا، ما اسرا چہ ساریا تچگاؤں ابا۔ ابے، اسرا چہ ساریا تو تچگا ئے؟ او ابا۔ تو گڑا تچگا ئے چیا، چے وجہ چی تو تچگا ئے؟ اے بارے چونیں مزن بروتی ایشاں۔ ٹنڈو آدم چے ہر ابا، ایشی گوما نکاح بکاں۔ ما کجا اے زندی گوما نکاح بکناں؟ ما وتی پسندے چارتا، ما ہمائی گوما تچگا روگاں با۔ ابے، گڑا تئی پسند کئے؟ منی پسند آچو ایں، آچو۔ آچو ایں تئی پسند؟ آؤ۔ آچو ءَ ترا دیستا؟ منا نہ دیستگ، بلے من وا دیستا نا ابا۔ اما، ادا وڑا تئی نکاح کئی گونا بیگا بیتا؟ ابا، بارے چونیں مزن بروتے، آئی نام سنو ایں ابا۔ آہاں، ہوا ٹھنڈو آدم والے گونا۔ او، او، ہمائی گوما مرچی اسرا رند نکاح بیگی بیتا، من تتگوں۔ اما، آچو ءَ بھی کٹھی کورا۔ تئی پادے دریا ءَ، پادے کورچات ءَ۔ تو اودا رو آچو ءَ گڑا۔ ابا، ہمیشی نی زندگی نی۔ آبی بارے چنو ہمرے گے چنو۔ من آچو ءَ گنگا برو کے یل دے منا۔ ہاں، اما بتا برو آچو ءَ کرا، برو، برو۔ اڑے ابا یا چے کارے کو، اڑے ابا یا ظلم کو یل دے اڑے۔ اڑے ابا تو چی کارے کو یل دا۔ ما اڑے بڑا ٹھنڈو آدما اڑے یار، 45 سال یار بیڑی ءِ کمپنی ءَ کار کو، کار کو۔ حرام با ما یک بیڑی ءَ من نکشت اڑے یار، کئی بڈی ءَ رارس منی طرح کٹی کو۔ آ بڈی بھی بچی تک شو۔ ادا نی 5500 بدے۔ ارے ملا، ترے 5500 لوٹی، ہاں، رو گئے، برو، یہ پٹرول پورے پیسے آ رو گئے، ہاں، یہ بڑا دیما رو گئے۔ آئے، آئے۔ صحیح، ما ہمائی کرا رو گا۔ ارے بابا، برے تی سائیکل، برے تا یار۔ ارے، نگاہ با۔ تو بانور وتی دیما را دیستا، آئے تچگیں شو۔ اڑے ابا، بانورا را تو من دیستا نہ دیستا، تو بانورا را دیستا؟ اب بانور تئی اچی سئے گنا مزنے۔ آئیے لٹ بھی ختم ہے، لٹ بھی آئیے لڑزگائے۔ تو پدا شتا ہمودا منی سانگ بندی را کرتا۔ اڑی، نو ابا تو چوکنا، ہما الماری سرا تو وتی ہما لٹ، وتی ہڑا را اے کرتا، ہمیں لٹا، ہمیں ہڑا بزی دا کورے رہے تو سیدھا پندا چکی برو ٹنڈو آدما۔ ہاں ابا، ہاں، من تو انچو کنا۔ من ٹنڈو آدما 45 سال بیڑی ءِ کارخانہ ءَ کار کو، کار کو۔ حرام با ما یک بیڑی ءَ نکشت، ما پیسہ نہ جمع کو، 875 2 لکھ روپیہ۔ آئے منی بانور بیتا۔ میرے ابا منی ہمیں آڑا بدے گو، ہمیں گودڑیا بدے، من بابا رواں ٹنڈو آدما ما لڑے۔